علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تختی نمبر پنجم تنوین۔ میم دو زبر الف من، میم دو زیر من، میم دو پیش من، من من۔ با دو زبر الف بن، با دو زیر بن، با دو پیش بن، بن بن۔ وا دو زبر الف ون، وا دو زیر ون، وا دو پیش ون، ون ون۔ فا دو زبر الف فن، فا دو زیر فن، فا دو پیش فن، فن۔ سا دو زبر الف سن، سا دو زیر سن، سا دو پیش سن، سن۔ زال دو زبر الف زن، زال دو زیر زن، زال دو پیش زن، زن۔ زا دو زبر الف زن، زا دو زیر زن، زا دو پیش زن، زن۔ زال دو زبر الف زن، زال دو زیر زن، زال دو پیش زن، زن۔ سین دو زبر الف سن، سین دو زیر سن، سین دو پیش سن، سن۔ صاد دو زبر الف سن، صاد دو زیر سن، صاد دو پیش سن، سن۔ تا دو زبر الف تن، تا دو زیر تن، تا دو پیش تن، تن۔ دال دو زبر الف دن، دال دو زیر دن، دال دو پیش دن، دن۔ طوا دو زبر الف تن، طوا دو زیر تن، طوا دو پیش تن، تن۔ را دو زبر الف رن، را دو زیر رن، را دو پیش رن، رن۔ نون دو زبر الف نن، نون دو زیر نن، نون دو پیش نن، نن۔ لام دو زبر الف لن، لام دو زیر لن، لام دو پیش لن، لن۔ زواد دو زبر الف زن، زواد دو زیر زن، زواد دو پیش زن، یا دو زبر الف ین، یا دو زیر زن، یا دو پیش زن۔ شین دو زبر الف شن، شین دو زیر شن، شین دو پیش شن۔ جیم دو زبر الف جن، جیم دو زیر جن، جیم دو پیش جن۔ کاف دو زبر الف کن، کاف دو زیر کن، کاف دو پیش کن، کن۔ کاف دو زبر الف کن، کاف دو زیر کن، کاف دو پیش کن، کن۔ ہا دو زبر الف ہن، ہا دو زیر ہن، ہا دو پیش ہن، ہن۔ ہین دو زبر الف ہن، ہین دو زیر ہن، ہین دو پیش ہن، ہن۔ ہا دو زبر الف ہن، ہا دو زیر ہن، ہا دو پیش ہن، ہن۔ عین دو زبر الف ہن، عین دو زیر ان، عین دو پیش ان، ہا دو زبر الف ہن، ہا دو زیر ہن، ہا دو پیش ہن، ہن۔ حمزہ دو زبر الف ان، حمزہ دو زیر ان، حمزہ دو پیش ان،